كمان المصانج ما برنامج بريويدا ما بحثا تفكرة كردية للديار بكري كربو صالين حزارو نهسدي وما بحثا كردستان عزمي قوي جمعيتي كر ما بحثا كرد تعاون تراقي جمعيتي كر بحثا اتحاد تراقي فران امهاتن حتى حزارو نهسدو نهكو كرد تعاون تراقي جمعيتي تيغرتن قالوا بشتي ويه للديار بكري اف تفكر سكني دوام كر تشبو كاري جمرا بشكي بحث بكي بله وقت ما بحث كربو لسال 1900 هذا ما قلت كرد تعاون وتراقي جمعيتي هاتبو قرتن بشتوي ما بشك بحثا كومرا هيفي كر الاسطنبولي ما قلت كو جرانيا اندامن ويو يعني بشكش اندامن ويو جرانيا ريفبرن ويو ما قلت ديار بكري بون در حق وان ده محکمه هاتو فکرن خواستن وان بيجن جزا بدن وان لی بری کو جزا بدن وان شر جهان یکم درکت بو پشتی کو شر درکت گلک کادروین هیوی برن عسکری ام بيجن سواء ناف کی بون او بونمونه ام بيجن اكو همشون عسكري اگر برن عسكري هم بحثوان اگر بكن بيجن اكرم جميل بيك خضري جميل بيك يا خضري جميل باشا اكرم جميل باشا ممدوح سليم امين بناوي امين بدلسي ابو وقال كسندن يعني مالا همج مالا جميل باشا وهمج اندام كوملي قال كس برن عسكري ودمي يعني دوام بزانم که هین ولایت پرورین کرد د چارچوبه امپراتوری عثمانیه دولت عثمانیه ده تکوشین ده یعنی نه کو تفکرک ام بیشن کو بخوازج دولت وقت یا بسری خود دولت که آوا بکه حتی وی دمی نگیشتی بو سویه یا جوسا ند فکرین د چارچوبه امپراتوری عثمانی ده فکرین لی امی بحث بکن پاش هاتن گوهرتن جبر کو شر دست بکر بو ایدی تفکر کردی دیار بکری جی مرد کار بیجه سیست بو یا سکنی بو جبر کو شر روشکی یعنی یک جار نو بو شر لکردستان ام بیجن جهلا ایرو اگر مرد بیجه سرحده عالی كردستان يكودكوا إيرو ناو بين إيران وتركيا لوان دراد ناو بين لشكر عثماني وروسا ده شرچه أو منطقة يكجار خسارة مزن ديتن مثلا هن ليكولين بحث كنكو بونمونه از بيجم لوانه ده بيجن صدي نود النفوسي وانه تاني نمونهك يعني صدي نود النفوسي نمابو يعني وسبب فكرة بيجن دما شهر سال 1950 ده ارمني تهجير كرن وهناك بيجن مليونك هناك بيجن مليون ونيف قر كرن ياش تهجير كرن لغور ويدا من نفوسك جالك مازن بو افتني ارمني انا همون لكردستان بو يعني هروها كرد يعني اف تشت كم تيزانين يعني هن البته تيزانين اللي جالك كم تيزانين كود دما شهر ده يتعترك پولیتیکا کی داو برخواه به پلان و پروگرام یعنی نوسا بالتصادفی بوسا باللیکولین به حساب کتاب پولیتیکا کی داو برخواه دخواستن او بکن یعنی ترک لسر اساس ترک بونی و جواته و دولته بالريفه ببن قرار خداون يعني قلتبون اويوان هنا مثلا سر في مساله يرو الارشيف بونا قالك بلقى دركتنا دقوتن ويد شاغي ارمنيج خو قركرن وسرغون كرن الروم زادتر لاويبون لقرار دريابون ام بيجن نزي دريا رشو هلا اجايبون دقوتن فانا امي سرگونی اوی بکن سرگون بکن و جیوان بگو هستن که هلا دریای بوان جوان را نمینه یعنی لکرد جبر که مسلمان بون دگوتن وانا ام دکارن اسیمیله بکن یعنی جبو که اسیمیلهش بکار بکن وان بکن هیدی بکن ترک ریک داون برخوا که وانا 100,000 يعني تهجير بكن
vekirî nikaribûn vêya bêjin şerkirin manî wexta leşkerê Rûs ket em bêjin Kurdistanê wana gotin ji ber ku şer heye em ê cî we biguhezin lê îro belge hene belgeyên yani Osmanî hene ku di wê demê de bi plan û program mesela ew wan heye em bêjin dibêje ku vana em ê sürgün bikin yani ew nabêjin sürgün tabii em ê tehcîr bikin bo numune ji hêla Wanê ji Mûşê ji Serhedê ji Xarsê ji Bazîdê bi 100,000 Kurd Mûşê bêjin wana bi detay bi teferruat dibêjin mesela evana bişinin filan derê li Rojalatê Anadolu'yê li mintiqa Ege'yê Anadolu'ya navîn bo numune ya Derya Reş dibêjin vana wexta hatin wê derê ji mesela ji walî re ji qeymeqam re nivîsandine dibêje wexta hatin wê derê serekên wan ji wan cihê bikin melayên wan em bêjin serek eşîrên wan ê ku tesîra wan li ser wan heye wan cihê bikin yek a duya vana belav bikin wexta hûn belav dikin divê ji 105 nüfusê zêdetir nebe mesela we Kurd birin em bêjin gundekî ji nüfusa wê gundê ji 105 zêdetir Kurd bira neçin wir da ku bihelin yani erê û ev pir giring e ev mesela heta niha pir nedihat zanîn dibêjin ev muhacir yani navê wan muhacir divê ev muhacir wê êdî ve negerin yani wisa hesab bikin ku li gor wê bicî bikin îcar ciyê ku Kurd hene vana bicî nekin muhacirên Kurd jî hinek hene mesela ji Balkana filan hin Türk min got Kurd Türk hatine wana jî dibêje îca bişînin ciyê ku Kurd hene cî ewa bi plan û program yani çêbûye û ez bixwe mesela bi rastî têbîra min nivîsek Celadet Bedirxan xwendibû behs kir digo 600,000 700,000 Kurd wê çayê hatine tehcîr kirin min digo dilê xwe de min digo ev ya mezin dike lê piştî ku meriv belgeyên Osmanî dixwîne mesela îro hin lêkolîn derketine yani dikare mesela belkû zêdetir be jî siyayekî nüfusa wê demê ye erê wisa ye ji xwe wisa bûye yani û mesela telê li Diyarbekirê behsa çend sed hezar însan dike ku wek muhacîr Kurd yani hatine wê derê dibêjin mesela wir bicî nekin yani Kurd li Kurdistanê ya li ciyê ku Kurd lê hene bicî nekin eva alîkî de alîkê din ji xwe şer tu zanî xesarek mezin ekonomî yekcar xera dibe ji xwe wê çayê millet feqîr bû birçî bû piştî ku şertê êdî qir dibin yani hinek ji birçîtî di şertên tabiatê em bêjin sermayê di wexta koçkirinê de mesela hin nivîskar behs dikin dibên wexta ew muhacirên Kurd koç dibirin yani bi piyatî diçûn yani ya bi erebeyên ewa diçûn piraniya wan gerekên wan dirê de mirine yani negîştine ciyê sürgûnê ji ber ku serma û em bêjin nexweşî û birçîbûnê û bi wî hawî hatine qirkirin demografiya Kurdistanê yekçar tê guhertin yani îcar ev bi vî hawî tiştê ku tesîra ku kir ew kadroyên Kurdayên ku me berê behs kiribû ê xwendeyên wan ê welatperwerên wan di destpêkê de bi dilxwazî çûn şer yani normal wek wetandaşê Osmaniye digotin em ê herin wî dewletê biparêzin lê di nav şer de fêm kirin dîtin ku em bêjin ew polîtîka eskerên leşkerên Osmaniya İttihad û Terakî polîtika çika şovene dijî Kurda çi difikirin ewana bi çavê xwe dîtin tesîrê gelek mezin em bêjin li wan kir ku piştî ku şer xediya ji xwe Osman dewleta Osmaniya meğlûb bû zora wê çû malûm e hûn dizanin ew ketin em bêjin İngiliz û Fransız ketin hin ciya İtalyan Osmanî yekcar bêhêzman bêxewetman ji ber ku wisa bû ew xwendeyên Kurd wetandaşê normal Kurdê ku nezane ew ne lê ê zanayên wan ê ku heye wan ji dinyayê hebû heta hineka vekirî mesela münaqişeyê wan hene bi em bêjin Mevlanzade Rifat û Emin Alî Beg û li İstanbulê diçin mesela bi wezîr re dipeywin dibêjin yani hûn nikarin me biparêzin madem حالي وش خو پریشان ام بسری خو بن هنجمه چی دخوازن یعنی و کرد یعنی بو نمونه
جاری کوچ شر ودگریان مثلا بیشن قدری جمیل پاشا هسیر گرتن انگلیزا لمصر دمکی هسیر ما اکرم جمیل پاشا وانا مثلا رویان شر یعنی او بون بلا ولا بون وقت ودگرن او روش عثمانية دبينن وكي من قاعدين بحث كر فهم دكن كو او ريفابرين عثمانية اتحاد ترقي تشقى شوفانن دجي كردانة و بفي هاوي دي زانا وساد فكرن دبيجن مادام او وشاغي بناو برنسيبين ويلسون هن برنسيب دركتن كو دقوتن ملتين كو بخازن دكارن آزاد ببنن حقی وان هنه وانا جدوت مادام عثمانی تک چونه امیج لگور پرنسیبین ویلسون مادام لدنیای هر کس لگور وان هر ملت لگور وان دجی امجی حقی خود خازن ام لگور پرنسیبین ویلسون چما امجی حقی خود نخازن و دمی جرا ام بیجن مرد کار بیجا جرا پیشین تفگرک ناو کرده درکت کو دخواست دی ترکا جهه جو عثمانیه جهه ببن او سال 1918 مرد کاره مثلا دیاربکری 1918 19 تفگرک وسا درکت دیسا پیشنگی و تفگرجی چند کسین بتایبتی جماره جمیل پاشا مثلا اکرم بگو قدری بگو چند کسین دن مثلا چرخی زاده فکری و غنی زاده رشاد و هنین دن ور organizasyon em bejin rexistana Kürt Tarihi Cemiyeti, Kürdistan Tarihi Cemiyeti da mezrandın. Sal 1918 Evya disa gavadenij migo aynı bivi havi rasti vakta divi varide mesela em bejin bir hatinin ya hatırayın Ekrem Beg min vakta min xwendin behsa wa roja dike behsa ve rewşê dike مدگو یعنی اویا مزن دکه یا خوش دکه چونکی وسا کو مثلا وقتا بحثا و رخصتنی دکه بحثا بحزارن کسا دکه یعنی مثلا او اکرم بک دبیجه کوملا ما یعنی 500 اندامین وی هبون قدری بک دبیجه دگیش هزاری یعنی اجار او تنی اندام در ویوان دبی مثلا دبی ماموسته یکجار همو به هفره طرفدار ما بون وجه صنفين جه خوانده عالم لقور ويدمي عالم ديني جي يعني دبي نافي وان دم بيجن خوجا حمدي افندي يا فلان كاس بمرابون من وكي من قوت يعني من بخد قالوا انا مازن دكن او خوش دكن يعني جبركو او دنافي تشتيدون يا بيشن يا في تشتيدكن لي باشي من مثلا بلغين تركا خواندن يك جوان جلك جرينجا بنافي خالد پاشناوی آکمان و دمه یعنی این بیم باشی بو و دمه لی او گرینگه کو کرمای بیم باشیه لی دیاربکر این و دمه اجت او ویجی وظیفه ویجی او جبر کو به کمالیستان را تکلیوی هه وظیفه ویجی و کمرا ام بیجن کردستان تعالی تک ببه جبو و خباتی دکه اجت نویسین وی پاشه وقت خاطرین وی درکتنه من او خواندن او عینی بهاوی کو اکرم بک بحث که دبیجه تفگره کردی ور یعنی دبی همو ببون کرچی عینی وساد دبی دیاربکر ببو کابه کردچیتیه yani عینی وساد دبی دیاربکر کردچیlerin کابسیدی و دبیجه دیاربکریه تو خیر نایه yani ولایت معنا ولایت پروریه ترکیه ده دبیجه yani دبی دلیوان وک عینی ترکی dibêje gönülleri, yürekleri Diyarbakır'ın kara taşları gibi karaydı dedi. Yani ciddi antiştek nabe dizi Türkiye'tine falan. Jar hen teferruatından bahsedike ku merد dibine ku ev tiştek ku Ekrem Bey, Kadri Bey bahsedikin birasti usabuye. Bu numune mesela çend civin açedekin. Jaraki mesela le tekiya gülşeni ev lur xuyaşidike. Lur dibêje mecivinek çekir. Yani dibe mesela cinema bu hem lehevşe ve hem ber ve tekiye بصدان کس کم دبه و وقتش من آخشه دکن. پاشه وقتا مثلا کنگره اوی چه دبه کردستان تاریخ جمعیت شوبه دیاربکر امتنی بحثاوی دکن. مثلا 300 کسی که بشتر کنگره دبن yani بجارته ام بیجن. و دیسا اکرم بگ مثلا بحث دکد بیجه لأول نتنی لمرکز دیاربکری
از بیر نکم بیشم کردستان تعالی جمعیتی دست پی که در استانبول جاوا بو لکردستان جه ام بیش 19 شاغن وی هبون جا او دبیجه در وی وا شاغا یعنی اکرم بک دبیجه آمه دیار بکری دبی مثلا ساوری لنسیبینی لدیرکی لفارخینی ناوی چند جین دنجی دبیجه لور شعبین ما ای دی وکی دیار بکری وکهبن یعنی تکریم بوان رهبون چونو هاتونو لور مثلا کنفرانس دادن ام بیجن وی تشتی عین او کرمای بین باشی دبیجه مثلا نمونه یک دبیجه حاجی اختی باوی تجو یعنی دبی چوبو او کرمای بین باشی دبیجه چوبو فارقین کنفرانس دابون لسر کرچی تی فلان او تشتی 1919 دبی یعنی دبیجه بروی هاتبو گرتن آنی بون حبس دیاربکری و دبی حمزه مکسی قستاوی حمزه مکسی لأوی تیگرتن لمردین تیگرتن هن بلاو کن کردستان تعالی جمعیت الور وقتا بلاو ذکر او مثلا پرنسیبین ویلسون بحث کرده به مادام حق هر ملتی هم جا حق خود خازن بج بر وقتش تا دگرن ویشتین دیاربکری بین باشه بحث کرده به جا آنی بون دیاربکری ده حبسه دبون دبی او کرچیانا هر روز عین وساد دبی سینی تپسی جوان را خوارن دبرن و لور دبی پاشی عصیان درکتو فلان یعنی او تشتین کو ده هر دو آلیاده ده هر دو چافکانی ده تنگوتن هف دو دگرن لور دیاربکری مثلا تشتین گلک بالکش دبنن بیجن اکرم بک و هوالین خواه بزانین يعني بكتركي بلينشلي يعني بالشعور او دكن مثلا بالشالو شابك دقرن دياربكري دبي مثلا طبعا شوي لبر اوي بو خنشراوي وقت دشو مثلا بواليره دبيبي او بخش دبي وقت دشو مثلا بمخصوص بفيهاوي دشو كم دغو برا خلق نترسا يعني ترسا خلق بشكي دشو دشو بواليره مثلا قوماندار دبيبيم بكنجي خو شالو شابك ودوان شامل لبرمن يعني داكو خلق جيتالي جسارت بقرا لجوينن مثلا قالك جوينا تشركن هم لدياربكر هم لدارندن ودبجا ما او جيكو فكربون وقت جيكو ملاي دبي ما نفساندو كردستان جمعيتي وطابلاكي خشك دبي ما دابو تشكرن او خانيكو او كربونجي تدا كوملا كربونجي بآلیکاریا اوی خو باوی خو قاسم بک جمیل پاشا و ما من آپنوی ام بجن آلیکاریا مادی دکرن روشوان او گرک دولمند بون دیاربکری مثلا جیکی خانیک تایبتی دوی مجبور کومله او کربو وقتان دو ام بجن یا تحسیس کربو هر وها بحث اوی دکه مثلا دویجه وقتا کو دوچه مثلا باوی خو تشتک دخوازه جبو کومله باوی ویجی آلیکاری دکن نورمال تدی حتی دم آمده جی باوی اول ما دو گوتن جوات تشتا دور بسکنن با نمونه روزنامه کی در داخل دیاربکر بناوی گازی کردی یعنی نکو ترکی گازی دکه مربیه ببین ناوی روزنامه کی در داخل دبیجه احمد جمیل آسنا و حاجی اختی و چند کسین کو سازانا بون تیدا دنوساندن هر واحد دبیجه ما چاپخانه کی مکری بو ج باور دکم کلدانیه یعنی ای خرستیانا جوان کری بو به پارین اکرم باوی اکرم بک قاسم بک و آپیوی عمر جمیل پاشا وانا پارین ودن و چاپخانه دکرن دبیجه دوی چاپخانه ده تشتی کو استانبول جمره دشاندن مزیده دکرن ام بیجن آجین یا هن براوک ما وانا بلاو دکرن قاعدين من قلت يعني تشتري انترسان تشوفون يكشوان مثلا تبي من بس كده بيجي حاجه اختي يعني باب تجو وقتها كذا محكمه ددن محكمه وور دبيجي از كرد ما از كردي بپيوم دقال كو تركي ifade koyup كردي بده دبيجي كردي بپيوم او قبول ناكن پیشی لپر به اصرار او دکه د داوی ده به ترجمان ifade ده يعني او جاره پیشین مثلا بالکل تاریخ کرده ده تشتکوسا چه 1919 ده جاره دیاجی چه بود اره او yani او بو hat بیرامن ته بیرامرو کو yani پشتوی هفته و یک سال مثلا در بعد اون وقت ودات آیدن جارک لانقره ودات الرحمتیه بجن پاش شهید بو شهید کرن
لأنقرة إفادة هبود ولا تجاز أزب كردي ببيبن قبول نكر المحكمة أو ذكرن دقوا أنتم تركي زانين دقوا تركي بزان ليه بزمان خازم ببيبن يعني مخصص بيجم وين دامهن تشتين قالك بالكش جالي تفجر كردي ده قالك تشتين جرين تشيبون للديار بكري كو مثلا من جبو خاجي قط ممكن قالكس باور ناكم بيشتكو أو بلجين تركاجي في تشتيد بيجم مرد زانك وراسته بوی هاوی مشیع تا دمکی دوام کر لی آلی دنجی بني كهرم او موزيدن او بحثا شابخانه كر تاند تاريخا شابخانه كدا بحثا حزني مكرياني دكن كو جي كم شابخانه هوا قالوا اف شابخانه كومرا كردستان تعالي جمعيتي به يعني بتكيجان يا بيش ابيا يعني مرد كاروسا بيجا كو لكردستان چاپخانه وكيدين چاپخانه كان هبون يعني نكنتو نبون لا كردان بيجن ابا ابيشين ابا بيشي ابا كردستان تعالي جمعيتي او كون بحث يعني اكرم بگو وانا بيجن بكريبون وجبو كردا بكارتان جبو فيتشتي بكاردانين وكيدين چاپخانه هبون مثلا چاپخانه دولتي ام بيجن هبو رسمي او تشتاقدن يعني حتى مثلا هين زوتر هين دسا يعني بري قالك بري وي چاپخانه كي اوي هبو بو نمونه از بيجم يعني چاپخانه كي سوريانيا الدير الزعفران تزاني نيزي مردينيه ور جاركي مروي كواني ديني دچه لندن جبو تشتكي ور چاپخانه كي دكرت تينا ور لي او جبو خو بكارتين جبو تشتي خو ديني لي كردا لكردستان ام بيجن قنبه ام تزانن كو او چاپخانه پیشينه حسين حزني مكرياني لسروي تشت هاتنا نويسين تشت هاتنا قوتن هناك دبيجن كوي ددام الشارده سال 1914 ده چاپخانه كي كريه ل او پر نخويا اگر راست بجي دبيجن بيشي بري حلبه يعني نكل كردستان لام زانو كو چاپخانه 1925 ده للروان دوزه ودبه او 25 هم دزان لی اگر مرو بیجه لکردستان یک چاپخانه پیشینه او راسته یک او آدودیا من خواست اوی بیجم يعني ام جبیر نکن او آلی که آلی کردان بیج لی آلی که جی او مثلا اتحاد ترقی و کمالیست چاو او دکن دوی ام بچک بحث اویجی بکن بس بني وي مثلا بدوي كومالي دا او دوي تشكي دور دا مخان بيجن او آخافترین وهاب حواسی کرده های امجا عثمانیه وقتن و بویا کانگرن دوی برا کردستان او راست داری او چند جوینی وسا گرک مازن ام بیجن چید من وانا یکی له مثلا خوجا حمدی افندی دویجه او عالمک يعني انسان یکی دین مرو دینیه ام بیجن رهبرک دینیه او مثلا او تشتكو تاقوت دویجه ایدی او دولت عثمانی بویا کانگرن بویا دوی چاره کانگرن جی دوی مرو جی خلاص ببا وکیدن چاره تونه یعنی خستاوی کردستان دوی ام جوان وقتن یعنی و نخوشیوی بگی جمجی هر وحد دیسا او بینباشی ترکای که من بحث که او دخاطرات خود بحث که دوی جه جوینه که طبی اوی وان هنه مرو وان هم بیجن آجان وان اوی هنه وان خبر آگه داری داید به روش که اوی لکومله کردستان تعالی جمعیتی ده اکرم بگ دبیجه دبیجه burada Türkiye dibece burada Türklerin ve Türklük Osmanlılık yoktur. Burası Kürdistan'dır ve çıkar vana lüvre Osmani Türkiye titune Osmani Türkiye titune ve Kürdistan'a hatta henek dibejin ev Türkana jxwa او buna او çekmeke wan yani emer jwan bigret işte usad dibejin ve ام بیجن واتشتا پلیس یا جمر و وانی کودنا خالکیه در دیگینن در حق اکرم بگ در دعوه بدکن لی من قاعدن اجوبه بیرنکم دیسا بیجم يعني دوی ناوی ده من بحث کربو کو زیارگو کالب در سال 1909 ده گیشت بو يعني نکو گیشت بو یکش اندام کمیته مرکزی اتحاد ترکی جه 7 کسا یک بو يعني پشتیوی او با آواکی تئوریک یعنی تئوریسین وان بو ده مثلا تورانجیتی ده تورانیزم ده تئوریه که آواکر و سال 1910
ده هذا شو قوي شو سلانكي مركز اتحاد الترقي وشال سلانكي بو دشور بجيد به جبر كوميته مركزي اللي ور او تشتكو بري قوتون يكجار عكسي ويدي مثلا بازني اوي ده بناوين جهه ناوين مستعار دنفسينا بحث مثلا دبي خوينا تركا خوينك باكا نجاد تركا ترك ارق ام نوك ملتين دن هذه دي برباو وقت بيجن رقص پرستی نجات پرستی و شوونیزم و هروها دیساج بیر نکم او تشتکو قاودن من بحث کر مثلا تهجیر و آسیمیلاسیونه او ویچه دکه يعني تورين ویچه زيقال بخاذ بلانو برامي ده او هذا يعني حتى مثلا او جبركو باش دبا مع مستوى سوسيولوجي فلان لتركيا دمع عثمانيه مثلا سوسيولوجي وقت الانيفرسيتي بدك ور درس ده خبات وی سوسيولوجيك شي هنا تزاني مثلا Kürt aşiretleri hakkında sosyolojik tetkikler kitebek ve başı ve kitap derket. Mesela evji yek vezirin Kemalista Rıza Nur heye. Evji yeki şovene ki per ev nijat pereste. Ev de bejem min jera got lekolinek usa çeke. Daku emvana em Kurda çava behaleynen yani. Yani liser siparişa ve em bejin. ev lêkolên çêkiriye. Ji ber ku Kurda baş nas dike, zimanê Kurdî em bêjin baş dizane berê li ser xebitiye. Ev xebata wî ji ber wî tiştî ye yani. Îcar di mesela evê de, di mesela asimilasyonê de mesela tiştek dîsa enteresan heye ku ew wekî insanek zana em bêjin ew dike dibêje divê lêkolîn bêkirin. Yani beko lêkolîn çêbe beko em nas bikin ev asimilasyon ya em bêjin tirkkirina ew ê ne mümkün e yani. Loma İttihat Terakî mesela çend ewa çê dike, çend beşa çê dike. Beşek mesela li ser ew ê dixebite, li ser ji alî dînî ve li ser Bektaşiya, li ser Alewiya. هن لسر مثلا كردا وإدنا لسر وان خباتين أوي دكن كو مثلا جيوان تثبيت دكن جند بجند باجار بباجار نفوسا وان خريطين وان يعني حتى زيوكات دويت شده يعني إيديولوجي وان مج توريسياني وان هري پیش ده يكشوان هري صفا پیشين مرد كاره بيجه إيجار تشتكدني جرين ديسا دما الشر دم بحث كر يا ماجو أرمني هاتن كشتن قتل كرن دوي تشتي ده دياربكري وقتا دسال 1950 ده أرمني تن تهجير كرن قتل كرن ودمي دياربكري والي دياربكري رشيد محمد رشيد يكي والي رشيد بقى اف والي جي يكي ديسال نجات پرسته و جبوكو او ارمنيا ام بيجن كشتنا وان وتهجير كرنا وان او كي ميليس چدكه جروبه كي ميليس چدكه دوي جروبه دجي مروي اتحاد ترقي ام بيجن وان جي دكه مثلا 100 باشي مثلا او ترانجي انا غلط من بالكو باوي جاهز ترانجي به مثلا وانا چند حبادك 100 باشي نتيجه بأورغانيزه يعني ارمني كشتنا وان تهجير كرنا وان بأورغانيزه چيد باواكي اورغانيزه چيد او هر وهم من بري بالكو جبير كراز بيجم دما كو د سال 1895 د دياربكر مگو ارمني هاتن كشتن دوي دمي دجي او خالي زياد گوكارب عارف وهن اوين اشراف دياربكر دوي تشتي رولا وان هبو مثلا عارف بك جبر وي تشتي سرغوني موصل كربون ويدمه د قرب مازن ام بيجن سال 1915 ده قرو تهجيره وان ده ديسا او اتحاد ترقي برپرسیاری وان ام بيجن دورو برا زيغو كالب عارف ومالباتا برنچزاده یان وانا رولك وان مازن هبو و تابي دفياده منفعته وان جابو دستاني بون مثلا هناك مالين وان ام بيج مالي وان و تشتي وان
اویا گرینگه جبر چی گرینگه وقتا کو هن کرد ام بیجن کرد پروری دکرن وانا جی پشت خودان دولته به دولت را به اتحاد ترقی را ام بیجن به تشکیلات مخصوصه را کار دکرن داکو او منفعت وان او ام بیجن تالانا کوج ارمنیا او کربون جدست وان نچه جخواد دماکو شر ام بیجن داویه شر ده وقتا زورا امپراتوری عثمانی چو او هن گلک کس جاوی هاتن محکمه کرن تهجیر و قتل عام ارمنیا دیاربکر جی مثلا زیگو کالب سلیمان نازیف اف فیزی پرنچی زاده و کره خاله اوی زیگو کالب و چند کسین دن هاتن او کرن اوانا مثلا سرگون کرن سرگون مالتای کرن جار اوانا پشتی کوج سرگون وگریان و دوروبر اوان مروی اتحاد ترقی اوانا مالباتا پرنچی زاده اوانا همو بون کمالیست جبر کو رایک دن جوان را نما بو پشتا خودان کمالیستا حتی نلتن دیاربکری باجارین دنجی اوه تشتاکی گلک انترسانه هن لیکولینرا بالک شانده سروی تشتی او ام بیجن کسین یا مالباتن کو بشداری قرا ارمنیا بونه یا تهجیروان بونه یا دستان نسر مالیوان گلک جوان وقت تفگرا کمالیستا دست به دکه پشتگیری اوی دکن یعنی او چونکی منفعتوان دوی تشتی ده لدیاربکر جی اف تشتی یعنی او جی یک فاکتوره که گلک گرینگه کو به دولت را دخابتن پشتا خود دن دولت و به وسیله دجی کرده کار دکن ایجار النتيجه ده انا قبل سبق سر كورسان تعالي جمعيتي بجن از دخازم وقتي برداويتي نتيجه دخازم وي بجم يعني وقتا كو تفجر كردي ما قلت لدياربكر پیش دکه و خورد دبه آریکی دجی او تفجر کمالیستا دست پیدکه سال 1919 ده پشتکو مصطفی کمال دچه ارزرومی پاشیل سیواسه او جی ارگانیزه دبن و او اتحاد ترقی مرویوانی کون جی پشتگیری و تفگری دکن جار لدیاربکر جی مصطفی کمال بخواه پر لسر دسکنه بری جی او دما شرد لدیاربکر دمک مایه او اشراف دیاربکر کسی نافدار دیاربکر ناست که تکلیاوی مثلا به مالبات جمیل پاشا زاده یان را بو دنا رهه لوما و شاغي او بواسطه ام بيجن ضابطن كل دياربكرينا مداخله دككو اف كوملا كردا بيغرتن و بواسطه ضابطه وكو من قوت كرماي خالد ومروي واندن يك جبوي دخابتن يكشي پیشتیکو مثلا غلط نبیم 4 حزیران 1919 ده در نتیجه ده گلک ام بیجن دکو دلار و او دکن نتیجه ده او کردستان تعالی جمعیتی تگرتن یعنی او دگرن و به آوا کی پیشی تقریب وان رداتینن کرد پروران را دخوازن به نرمی به خوشی وان او بکن بکشین عالی خو پشتی کن نکارن دنیر نابه ایجار به زوره او دکن مثلا دیسا او بیم باشی بحث کرد به ما روز کی ما توپ برن سر بدن دیاربکری و بری توپا دا مالا جمیل پاشا توپا دا مالا جمیل پاشا روزادن خلق نافدار اشراف دیاربکر ترسیان هاتون گوتن هون چه دکن به دولت رنا ام نه بوانا او نکن دبی مچاوی وان ترساند یعنی ترکی دبیجن یا سوپا هاوچ پولیتیکاس یعنی عالی که دا نرمی عالی که دا شدت وقتا ایکو به نرمی بکاربن بکشینن به نرمی نبه به شدت به وی هاوی او کردستان تعالی جمعیتی هات گرتن و به ویجی نسکنی مثلا مصطفی کمال مداخله دکه دبیجه کوملین مادهین yani او یدی کردستان تعالی جمعیتی تگرتن کوملین خوداتینن بر ریا ضابط و بر ریا امبیجن برپرسیارین اداری اکرم بک مساعده بک و مجبور دمینه مثلا چیروکاوی درجه وقتا ما نمساعده
مجبور دبینه دیاربکری درد که بعد دیاربکری ترک دکه چون دخوازن وی بگرن مجبور دبی جور دچه ایجار تمام کو اکرم بگ مثلا بجن دیاربکر عین وقتی تی نامه که مصطفی کمال بو مال جمعی پاشا سلام علی اکرم بگ که هره یعنی مگوت یعنی علی کی در ضابطن خو ام بجن دولت دخوازه دبی مداخله بکن و بگرن فلان بوال علی کی در جی مثلا وقت گوت یعنی قاسم بگره با اکرم بگره نامه کی دشینه دبی جو اکرم بگره و کسین کو به کرت تعریف جمعیتی را کار دکن دبی سلاو من جواره بیجه و هنجی پشتگیریا و کاملا اوی بکن آمه بکن یعنی روی خوش نشان دلید بنیده تشتی گرک گرینگی کو دخوازه بکه دخوازه کرد به ریخستن بمینن یعنی چون او باش دزانن کو ام بیجن وقتا جواتک به ریخستن ببه اداره کرناوی حسانه لوما دبی هما هون چه دکن و كردستان تعالي جمعيتي بقرن وحتى قلت لك بها دبي يعني اف الروح كرديتي دبي بشهور بالراكرن çünkü şu دراستی ده جوسا وقتا کوملک بر خستن ببه بسر خو کسک نکارت اشتکی بک کسک اگر مخالف بجی یا دگرن یا مثلا دترسینن تفگره کردی به وی هاوی یعنی پشتی کو او کوملته گرتن اکرم بگور ترک دکه حتى او بين باشي بحث كده بيجا عيني وسع بيجا دبي وسع بوكو يعني دياربكر كو بري بي هاوي بحث كر دغو كابيا كرديتيه دبي وسع بوكو دمه كرتا دي ناوي كردا مربنا دكار بل دياربكر بكاربينه جبركو تيروريزه كرن حتى اكرم بك دچ اسطنبول ور پشتي دمك او ودبه دناو كردستان تعالي جمعيت اسطنبول دو باش بندی چه دو باش دبن باشک جوان او چه دکه بناو کرد تشکیلات اجتماعی جمعیتی اکو بسر بخوابونه کرداره انا و دخوازن اکرم بگجی یک جوانه و دمه مثلا دیسا او ریخستن اکرم بگی دشینه دیاربکری ته دیاربکری چند مهدمینه داوی ده کردک آقای که کرده اخانت دکه و دیگره تسلیم حکومت و عسكري حكومتي دكه وي دبن انقره دخن حبسه ليسا ام بيجن جارك دن اوجي عين دويه دمده حاجه اختي باب تجو دخا زهره او هوالين خد بيفن دخازن يكي بشين با شيخ محمد بارزانجي اوجي دچه لي وي انجليزي وي دغرن لمصر ناهلن كوبچه النتيجه ده تفغره كرديه لدياربكري بوی هاوی مرد کاره بیجه زور آویده چه مغلوب دبه یعنی لی تشتا گلک گرینگ هیا کو مرد دویج بیر نکه هرچ خاص وی دمه ام بیجن بسر نکه تبجی او خباتا کو و روژه ده چه بویه شوپک گلک مزن هشتیه مثلا از وقت دفکرم بری من بخواند زانی مثلا ام بیجن دیاربکری چما تفگره کرده خورته مثلا باجار کردستان دن وك دياربكرينن يعني دياربكر جيك تايبتيه چيه سبب يك جوان البته سببين دمجي انا يك جوان او كو ويدمي او خبات الورچه ويا يعني بهزار انسان موبيليزه ويا بقناة من يعني وي خبات الشوبك خواشتيه و تلغره كرديه كو ايرو دياربكر خورته راين وي ديجين ويدم مرد كاربيش امی حتی برنامه یکدن کامی میذکنم کی جان رو پلی وکن جتاری دیروکا کردی حتی برنامه یکدن بمید خوشید